السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے بھائیو، دوستو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ اڄ اساں مہنگائی دے حوالے دے نال، مہنگائی دے لحاظ دے نال تہاکوں ٻہوں ہی خوبصورت نظم سݨویسوں جو انسان ایں مہنگائی دے وچ کتنا ٻݙا ویندے۔ تے دوستو، ایندے کنے پہلے تساں بھائی دوست ݙیہدے پیو چینل شاہد ویلوگ 622 اور میں آپ دا شکر گزار محمد شاہد۔ اساں ہݨ شروع کریندوں نظم۔ توجہ کریسو کہ شاعر کیا لکھدے۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔ جج توں گھن چپڑاسی تئیں نوکری صرف جناب کیتے۔ جج توں گھن چپڑاسی تئیں نوکری صرف جناب کیتے۔ صحت، تعلیم تے بجلی، پاݨی، ہر شے اپر پنجاب کیتے۔ صحت، تعلیم تے بجلی، پاݨی، ہر شے اپر پنجاب کیتے۔ اساں وی انسان ہیں یارو، اساں وی انسان ہیں یارو، ساکوں نہ حیوان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔ ساݙے وسیب دیاں قیمتی چیزاں ظالم ویچی چاتی ویندے۔ ساݙے وسیب دیاں قیمتی چیزاں ظالم ویچی چاتی ویندے۔ چولستان دا رقبہ سارا گھدی تاں گجراتی ویندے۔ چولستان دا رقبہ سارا گھدی تاں گجراتی ویندے۔ چولستان دا رقبہ سارا گھدی تاں گجراتی ویندے۔ جاڳو میݙی قوم دے نینگر، جاڳو میݙی قوم دے نینگر، اپݨی کوئی پہچان بݨاؤ۔ جاڳو میݙی قوم دے نینگر، اپݨی کوئی پہچان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔ دھرتی دے فرعون توں پچھدوں، کینجھا یار وتیر ہے تیݙا؟ دھرتی دے فرعون توں پچھدوں، کینجھا یار وتیر ہے تیݙا؟ حق منگدوں، غدار سݙیندوں، کینجھا یار ضمیر ہے تیݙا؟ حق منگدوں، غدار سݙیندوں، کینجھا یار ضمیر ہے تیݙا؟ ساݙی دھرتی امن دی ہے پئی، ساݙی دھرتی امن دی ہے پئی، جنگ دا نہ میدان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔